دروت و درابات۔ واجہاں، یک گوشکندے گوش داریت۔ گوشکندے عنوان پرنچگ ءَ مرتگ۔ پرنچگ ءَ مرتگ۔ ماں زمستان ءَ یک مردے جوئے سرا نشتگ ات و وتی پشی ءِ شودگ ءَ ات کہ چرائی کرا دگہ مردمے گوست۔ مرد ءَ گوشت، اے گوہر ءَ پشی ءِ جان ءَ مشود کہ مریت۔ ساعتے ءَ رند مرد واپس چمد ءَ گوست، تہ دیستی کہ پشی مرتگ و واہندی کر ءَ اوشتاتگ۔ مرد ءَ گوشت، من ترا نہ گوشت کہ اے گوہر ءَ پشی ءِ جان ءَ مشود کہ مریت؟ تہ واہند ءَ پسو دات کہ پشی جان ءِ شودگ ءَ نہ مرتگ، بلکہ جان شودگ ءَ رند پرنچگ ءَ مرتگ۔ منتوار، واجہ پاکاں سلام برسی۔